سوچ ٽي وي جي پروگرام ڪچهري ۾ اڄ اسان جا مهمان آهن سنڌ جا مشهور شاعر عاشق دادوي اچو ته انهن کان ڪجهه ٻڌون. آئون ٿورائتو آهيان سوچ ٽي وي ڪچهري ۾ مون کي اڄ دوستن گهرايو آهي انهن جي وڏي مهرباني سڄي سٿ کي آئون سلام ٿو پيش ڪيان هو تمام سٺو ڪم ڪري رهيا آهن جو شاعرن اديبن ڪلاڪارن تخليقڪارن کي متعارف ٿا ڪرائن پيا هيء به هڪڙي خذمت آهي ادب جي علم جي سنڌ جي خذمت آهي اسان انهن کي واڌايون ٿا ڏيون آئون پهرين سنڌ ڌرتيء کي ڀيٽا ڏيندس ته جيسين چنڊ ستارا هوندا سنڌڙي تنهنجا نعرا هوندا. جيسين چنڊ ستارا هوندا سنڌڙي تنهنجا نعرا هوندا دشمن ڪيڏا زور لڳائي سنڌ ۾ سنڌي سارا هوندا سنڌڙي تنهنجا نعرا هوندا سنڌ جي ثقافت زنده رهندي سنڌ جي ثقافت زنده رهندي اجرڪ ٽوپيء وارا هوندا سنڌڙي تنهنجا نعرا هوندا جيسين چنڊ ستارا هوندا گل پوپٽ باغن ۾ ڀنڀوريون. گل پوپٽ باغن ۾ ڀنڀوريون، نرمل نينهن نظارا هوندا، سنڌڙي تنهنجا نعرا هوندا، جيسين چنڊ ستارا هوندا، رحمت ڀريا بادل رهندا، رحمت ڀريا بادل هوندا، بوندن جا وسڪارا هوندا، سنڌڙي تنهنجا نعرا هوندا، جيسين چنڊ ستارا هوندا، عاشق دادوي جنم پيا وٺندا، عاشق دادوي جنم پيا وٺندا، هوشوء دولهه پارا هوندا، سنڌڙي تنهنجا نعرا هوندا، جيسين چنڊ ستارا هوندا. هڪڙو نظم آ عشقيا نيڻ اٽڪي پيا. اوپرا اوپرا نيڻ اٽڪي پيا ٿي صفا ويا خطا حوصلا حوصلا. اجنبي مهجبي سونهن جي سرمتي پورڙي پوپري بدن ۾ پورڙي پوپري پدمڻي پرمتي سانوري سادڙي پيارڙي پوپٽي هوريان هوريان هيانء ۾ پي هوري. هوريان هوريان هيانء ۾ پي هوري ساهه ۾ سوجهرو ٿي سگهي جان سري. ڪجهه هتان ڪجهه هتان دل ۾ ٿيا دڪ دڪا ٿي صفا ويا خطا حوصلا حوصلا. مرڪ مکڙين مٿان شبنمي آب هو لال لبڙن مٿان طلسمي تاب هو دامن حور تي برٿ جو فرت هو ريشمي انگ تي چنڊ جو عڪس هو ساهه جي آهه ۾ سوز سسڪي پيو چاهه جي راهه ۾ سونهن ويساهه ۾ ڪيترا ڪرشما پيار پلٽي ڏنا ٿي صفا ويا خطا حوصلا حوصلا. واس ولڙين جيان تات واس ولڙين جيان تاس پياسن جيان آهٽون اڻ ڳڻيون جوان جذبا جوان رونمائي حسن جي ڪتابن جيان رونمائي رونمائي حسن جي ڪتابن جيان دست يزدان چٽيا رنگ وحدت سندا جنهن مهاڳا لکيو تنهن اکر ٻئي لکيا نور جي ورق تي ڄڻ ڪي ٽائيٽل هيو. حسن ۽ عشق جا فلسفا ۽ قصا ٿي صفا ويا خطا حوصلا حوصلا. سونهن خوشبوء جيان روح ۾ رلجي وئي، چوچڙي چڻگ ٿي باهه ڀڙڪي پئي، اڻ جهلي بي چئي دل هٿن مان وئي، پاڳليء کي پليم پر نه پلجي سگهي، هرڪندي، مرڪندي، چهڪندي، ٻهڪندي، من ڪلي جا کلي تاء تائي وڌي، بڻجي معمول ويا ساهه ڪوسا ٿڌا ٿي صفا ويا خطا حوصلا حوصلا. چاهه چارڻ چکي دادوي ٿيو چريو، عشق عاشق محبت ۾ ڇاهي مزو، تخت کي تر ڏئي رانجهنو پي رليو، بادشاهي ڇڏي ڄام ڄارو کنيو، هن هن مٺي درد جو جنهن مزو آ چکيو، سي به تا سورما سونهن سرڙي ڇڏيا، جاودان زندگي جا ملن پيا مزا ٿي صفا ويا خطا حوصلا حوصلا ٿي ويا خطا حوصلا حوصلا. اڄ هڪڙي عڪس بندي آهي ته جيڏي مهل چنڊ پوئين عصر جو. لهڻ جي ڪوشش ڪندو آهي ته پوء درياء ۾ ائين نظر ايندو آهي ڄڻ درياء ۾ ٿو لهي ۽ جيڏي مهل هوا لڳندي آهي ته جيڪي ڇوليون هلنديون انهن تي چنڊ به لڏندو آهي پوء اڌ چنڊ اندر درياء ۾ نظر ايندو آهي اڌ ٻاهر انهيء جي منظر ڪشي جيڪا آهي سا مان ان ۾ شاعري ۾ توهان کي ٻڌايان ٿو. جنهن وقت سنڌوء ۾ چنڊ لهي، اڌ اتري ۽ اڌ اٽڪي پئي، ڇولين جي ڇاڇر ۾ ڇلڪي، لهرين ۾ ڌوپي اجرو ٿئي، مئي نوش فضا ۾ پي ٻهڪي، اتساهه قضا مان پلٽ ڪري، تنهن وقت سنڌوء جي ڪناري تي ڪو جوڙ پريمي عهد ڪري ۽ عاشق دادوي گيت لکي، هلڪي هلڪي جهونگار هجي، مدمست صبا جهنڪار هجي، ڇولين ۾. جوڀن ۾ جندڙي جرڪي پئي، گل پن مان خوشبو مهڪ اچي، خوشحال فضا ۾ راڻ مچي، جنت جهڙي وادي مرڪي، ان وقت ڪو ويري وار ڪري. ڪجهه درد ڏک ڌرتيء جا هن قوم جا کوڙ مسئلا آهن، اهو. جيڪي اسان سان اهي ناجائزيون ڪن ٿا، انهن جي خلاف اسان به شاعر به لکندا آهيون ته ڪميڻن اجاڙي شريفن جي بستي، نه پاڻي سنڌوء ۾ هلي ڪيئن ڪشتي. ڪميڻن اجاڙي شريفن جي بستي، نه پاڻي سنڌوء ۾ هلي ڪيئن ڪشتي. نه رونق ڪچي ۾، نه عزت پڪي ۾، امن جا محافظ ڏمر ۽ ڏچي ۾. ادب کي لٻاڙين ٿا چهڙا ۽ چمڙا، سٽي سيٽ جيڪي لکي ڪين ڄاڻن، اهي محفلن ۾ وجهن پي ٿا ڀنگڙا، مٽائڻ گهرن ٿا حقيقت جي هستي، نه پاڻي سنڌوء ۾ هلي ڪيئن ڪشتي. روايت سان فطرت کي ساڙيو وڃي ٿو، گلابي بدن کي لتاڙيو وڃي ٿو، اڏي جهوپڙي ڪو سجائي ٿو جنت، انهيء جي اجهي کي اکاڙيو وڃي ٿو، سرعام ٿين ٿا ضميرن جا سودا، ملي پي ٿي شهرت بزارن ۾ سستي، نه پاڻي سنڌوء ۾ هلي ڪيئن ڪشتي. ڪڏي ويا سي دودا، ڏهين سرين جوڌا، ڪيا وقت پڌرا سي بدمعاش شودا، هزارين مسئلا نه هڪڙو ڪو حل ٿيو، وڃي ويٺا کوڙي يزيدين جا گوڏا، اميدون ۽ آسون جني ۾ اسان جون، ڇڏي حق گهريائون دلاليء جي دستي، نه پاڻي سنڌوء ۾ هلي ڪيئن ڪشتي. ڪڏهن نيٺ منزل قدم پنهنجا چمندي، ٻٻڙ مان بهارن جي مکڙي به کلندي، بلاول ڀٽائي، عنايت سنائي، اياز ۽ بخاري مچي سنڌ ساري، امن جا علم دادوي ٿيندا اونچا، ڪندي رقص هيء قوم ماڻيندي مستي، نه پاڻي سنڌوء ۾ هلي ڪيئن ڪشتي، ڪمينن اجاڙي شريفن جي بستي. حق. ناظرين توهان سوچ ٽي وي جي پروگرام ڪچهري ۾ اڄ اسان جي مهمان سنڌ جي مشهور شاعر عاشق دادوي سان حال احوال ڪيوسين ۽ ان جي شاعري ٻڌيسين ايندڙ پروگرام تائين پنهنجي ميزبان عبدالواحد عمراڻي کي ڏيندا اجازت الله نگهبان.